حوحاتي طلال أو يا عمد أنا سالي قداي شو ما توهاي وز بحر زلن بريزيدنت كيتاچو ردا ما خرنا قداي أفريقيا كان سلطان ملك أقولكو بقعتي ما نساس غيرو على بار استغبروا الله قابل مقله يزري اي ود وردنا يحوا زيا بمغوارنا سلطان مسيح قداي يمسلي انت تفتحوا صقم تግራይ بحده ክንሪኢና ኣብ ትግራይ ሲ ገርገና ሓመዱ መንእሰይ ትግራይ ክፍጠር ክኽላሉ ጽየለኹ ዝብል ሓይሊ ሰምዕ ለና ሓራ መሬት ደገለገለ ዝባል ኣኻቲብና ሰባት ነድሕን ኢሎም እቲ ድምጽ ኣሕዋትና ንኹን ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ተቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪኣክት ስዋት ይሄኝ መስገን ናምና ኢሎም አንተ ቪድዮ እንኳዕ ብድሓን መጻኹም ኢልና እና ንጀምሮ ማለት ኣዝዮም ብጣዕሚ ፍሊ ዝበሉ ትሕዝቶታት ኣለዉ ጉድ ይዘብሉ ካብ ቲክቶክ ሳብ ፌስቡክ ካብ ዩቲዩብ ክሳብ ሜንስትሪም ሚዲያ ኩላ እንታይ ትበሃላላ እንታይ ትወጋዓላ ብኸመይ ከይስሓቃሎ ዝብል بمولهم فيديوهات مالتي حيزلكم بس يلا خو زي شدن رياكت سواني قدام مرجعهم يخون سبسكرايب لايك كومنت شير تديركم كتغوري ازم حصنكم نتمالي تعواتاي نايزي شلمات مالتيو امين مكوننيو صحافه اللي اخا بمنتاخم صحف لي زلخم كن اسرم تسفاي امين مكونن منبر ياريد صحيفلكا الكان لها منبر كن بمنتاخم صحفكم لويكا اسرم حديكم بمنتاخم صحف لي زلخم بايميل ديو shidengebretien@gmail.com زبل ديكم صحف زلخم ببين اهم صحف زلخم ወይ بفيسبوك ديهم افلط انا حراي تزيكوين غا نلعنينا ማለት ናና ደሞ አንተ ቪዲዮ እንኳዕ ብልሓን መጻኹም ንስኻትኩም ክትሽለሙ እንድሕር ኮይንኩም ሰሜናውያን ከም ዝገብሮ ዘሎ እስኪና ሰሜናውያን ሽደን ሪኣክት ወድ ጣባ ዝበለ ቀደም ተጋሩ ብባህልን ቋንቋን ካብ ዘይመሳሰሉዎም ህዝብታት 10 ኪሎ ሜትራት ናብ ሸዋ ካብ ዝኸዱ ኣብ ቀረባ ዘላ 100 ኪሎ ሜትር ዘይመደር ሕቀ ዘሎ ኣስመራ ይመርጹ ዝብል ንጹር ዘረባ ተዛሪቡ ስለምንታይ ቆንጭልካ ባህል የብሎም ብዝብል ኔጌቲቭ ክትርጉሞ ብኸመይ መሪጽካ ኦኬ أنا استردني مالتي بحال يقولوا من قبل كخلوه سي كم عينة بحال يقولوا من مالتنا وأنا مخاد لمدي يقولوا من زبل تخوين حدا زربايو بحال يقولوا من زبل نحرد أخوين خا بحال سلزين ورا من مصوت بل كان اعتذر بقى وسيد أنا خاب كلتين سلزين ودت أبا بحماق كريو يكاب بحماق كردو اللي فتهم كون مالتي أتصلنا نفتقد إلى زلاري إذا حنت خندق مينا الشيء هديلا shouldn't react why don't help by giving donation to your own people reality they need help please yeah yes they need ስለዚህ net need ዝገብር ሰብ ንኹሉ ማለት ይዕድል እዩ ስለዚህ እንድሕር ት donation ክቦን ተደሊኽኮ ንስኽና ኣብነት ኣለኺ ከም ናተይ ታይ ዝባሃል እዩ ፕሮሞሽን ነገር እዩ ንእግረ መንገዱ ማለት እዩ ንዓይ ጽቡቕ ነገር እዩ ሃበለይ ከምዚ ጸጊሞም ኣሎ እንድሕር ዳይልክኑስ ኦኬ እዩ ማለት እዩ ስለዚህ donation አይተጸለኒ ከነቦሚና ትብለጽ አብርሃም good job ሽደን ሓወይላተነላ ማለት እዩ በጣም ይቀንየለይ ናምናይ ሎም አንተ ቪዲዮ ሒዘኩም ክሰግር ናምናይ ሎም አንተ ቪዲዮ Welcome to Shidden Reacts 1 متقدميت ጉዳይ ትማሊ ፕሬዝዳንት አደሰ ወረደ ማለት በመቀለ ዝተገብረሉ አቀባብላ መቀለ እዩ ዘርኢ እቲ ሎማዓንቲ ቅድመት ሹመት አቢሉ ማለት እዩ ብዙሓት ነገራት ጭምጭምታታት ኳን ተነበሩ ሕጂ ግን ድሕረት ሹመት ናይ ጀነራል ታደሰ ወረደ ፕሬዝዳንት ግዜያዊ ምሕዳር ትግራይ ኮይኑ ምስተሾመ ዝተገብረሉ አቀባብላ እዚ ዝመስል ማለት እዩ ብድሕሪኻ ካልኦት ሓደሽቲ አፕዴታት ሆነ አለው ናአቶም ሒዘኩም ክሰግር ተቀባብላታ ይመስል ነርኻ ክንሪኢና ማለት حراين حناتهم كالو زاربو خزاربي حنا ግን በቲ መልእክት ሰናይ ተምኒት ንቀጽል ሞ ቡ ንጀምር ሰናይ ናይ ስራሕ ዕድል ኮነሉ ንምነ ማለት ይንሕናውን ከም ዜጋታት ምኽንያቱ ንዓና ንክመርሕ ክመርሐና ይተመሪጹ ዘሎ ስለዚ ጽቡቕቲ ዓዲ ክፈጥር ወይ ከዓ መንእሰይ ዝብጋ መንእሰይ ስደድላ ዘይኮነስ ደስይልዎ ዝነበረላ ዓዲ ንክፈጥር ንሱን ምስቶም ብጾት ምስቶም መሓዝቱ ኮይኑ ጽቡቕ ዕድል ንምነ ማለት ሰናይ ናይ ስራሕ ግዜ ንብሎ ከምታ አቀባብላኹም ድማ ንስኻትኩም ንብሎ ነቶም ካልኦት አዝኒዮ ማለት ንኹሎም ደማሚርና ከምታ አቀባብላኹም አሳናንያኹም እንኩም እንተዝኸውን ብጣዕሚ ጽቡቕ ክኸውን ነይርዎ ምክንያቱ ተሕፍሩና ኣለኹም ሓደ ግዜ ብጣዕሚ ዝሕፍር ስራሕት ገለ ክሰርሑ ከለኹም ኤንዌይስ ብዙሓት ሰባት ብዝተፈላለዩ ነገራት ወሲድኩም ኣለኹም ኢኹም ነዚ ምትኽኻእ ዝነበረ እዩ ሓደ ሓይሊ ተፈንጭልና ኣሎ ማለት እዩ ከም ዝልክዕ እንታይ ዝበሃል ሓደ ዓቕምን እሽለይ ንበይኑ ኸይዱ ኣሎ ኦኬ በቃ እንድሕር ከይዱ ኸይዱ እዩ ዝበሃል ንዕኡኻ ጽቡቕ ይፅሓይልና ኣለና ንቐጽል ናብቲ ቀፂሉ ዘሎ بحلمي حنتن يا سلطان يا زيا بمغوار ناو سلطان مسير كاو حليفون اي خلتيهم دليت نيو
ናይ ወዲ ወረደ ናይ ሕወሓት بأبي أحمد قبلنت مسأنة في لايت فنجال جوجلة سلستنا تيجي تسفاسين دو قال زبلو دبرتسون كاوقات إلدما ماني إلى صفاون سلستيوم يقبلني له زي كم من مارسون ودور رد فني يوم من يرمي مقدم حزت سكرها ودور رد ما خمتنا إلى المستعلم مرام عنت غير ما قالت ما ريت أمو عرقتو بدحرين وعم بديعي قد سليكون ده exactly the same بزمس الكلمات ودور رد قد تامس أبي أحمد مزراب جميل مالتي سلازي توم ماسترو فورورد إلى مومبر أو لك خمزون اللي خاخا بزمل بدحري وبعلو نجوار حدا من خوين exactly كنا أبي ولا the same thing أبي مخمي مسكين كنا دي سلازي ودور رد مس أبي تمايتو whatever درد غيرو حشا بارياو بخون ليست تواهي شمون تليست تواهي والله تقولي يمثلي بزخونة تزمسلو حدا نجار تأيو تمجمر تأوان زي تمريض نيرو بعلم على جنرال تعدس ورده مريض أملي أخوم نيرم عفت كابتم بزح خاب ما أخلي من قصتي تقبلنت أي رخون تواهيلهم بتهزبنا خا حجي تايز بهالأمر موت نيرم مسيلكم موسى خوين السرح خوين مستمع أخلي من قصت برن جيت أجوز كم يجيرو من قصت أقصد له يبل نيرو مالت نعون السنة قصد سنة من تأيو زدف أدا أمو زخون تزيد لي وتبح الزربة مسيانيرا مسوس له زخون أيتبل حجخه مسوس له زخون ديمو مريض هو وينتهم قالت مسوس له زخون دي زقص لهم زلوا I don't know أيتردت إن انتظروا مالتي أنا مثلني كيد سرح الكان حدا سبن حرد عليه حكاية ونخسر عقات الأخذ اللي خابك سرح خان عيوتاتو تقبلوا حلفنا تتركيو تملي سموت يسرح فتأص مود ما خيلي جمجم مالتي خالي انتهى اللو دي استفدي نجر كم زي يكون يرو قدم جمتات هيتنبرو من أسيا سرحوا قليلنا عملنا أبيهم يوم حجة أبو زحت سوات الله وزي تقاوم اللهم دقافون اللهم أنا زبل تدقاف تقاوم النسنا يولي يوم محدار نبار محدار يلهم أنا زبل زلهم ناتيك ألسي مالتي يتي تركاب حضر في ولدي من إسي سلطان هو فينات راح يخم دا توار أرسوه سلطان نمتاي زي تورسوه نو يزبل زلهم موري كبوليتيكني على بوليتيكني أي كله هو أزغير من إسي لون هو سلطان يزبل حزقين مهور ودروا عامت بالدبلوماسية ومن قد جرو سأجن فتح زغيل مساعدو كاس بإنجليزية خناقر زغيل حدا نسوي نيرو أوريدكم دوريكم ولهم حزقين حدا ود ساعد 8 أمتيكم حساو كابتقرني حقل زي خيل بأزول سواء أمتيكم نيكم استي أنت تفتحوا سأجن تقراي بحدا خنرئنا نرئي جن نات اللي جن هو حزون يتمنى سي يتتركب حضرته له سلت أنا هو حزون سي تفتحي بك أب تقراي سي برجنا حمود من سي تقراي كفتر خلاله برجنا حمود ورك سماوصل تودي له كان زربا يلنا مالتي أقولنهم كلنا من سي تجارو من سيات كان نقولكم مالتي من سي تقراي كل برجنا حمود قلنا خلاله زقت فلت لك قرايتي بايتا فترنبر حد لي تغمن يحضرني سيمبل حراي برجينا حمدو من إسي كفتر اللو يميلهم نازلو شومي برجينا حمدو زي ولنبر وطير له خوز بالحيلي سمع لنا حرام ريت رجل زبها تاعتا قداي نستاسكي كنفلت عند اللينا anyways اسكن قصل نتواقع زي ادما بدن بغيره زفلت لالني بزي عندكو خنغركم زبلنا حدا حاولو اسكن سمعيو ناي زربا خا كردنا يصبو زخونه قوم نغير زلو وقع بهراو روحات تግራይ ማእከል ዝገበረን ምትነካይታ ይነበረን سنترو ኣብ ትግራይ ኣይነበረን ከም ፀገማቱን ፈትሑ መካና ነው ስፕሪድ አፕ እና ጎር ናብ ዚ ደረጃ ኣብጭሕምና ናይ 93 ኣብ ፒኤልኤፍ ውሽጢ ዝተፈጠረ ሽግሩን ብዓይኒ ብሄራዊ ረብሓት ትግራይ እናተረኣየ ይኮነ ተፈትሑ ብዓይኒ ናይቶም ሰባት ናብ ስልጣን ምንፃን ምብራርን ያ ተረኣያ ዋላ ሕዝውን ዓም ካዝ ብትነካይዳ እዩ ዘሎ ዝብል ወገናት ኣለዉ ትግራይ ዘላቶ ደረጃን ትመሪሕነትና ዝሓስቦ ዘሎ ደረጃ ኣይታሕ وعلى حدا شعكو وانا مرحي بمخاني ناتي ودقتي نتغراي ودي اوالكاكو اغري خدبر لك تقبل كده زي اغري تغيركا كان سلطان ملقاونكو بقعتي مو نساس غيرو الله بار ندحر كم اني را تابقعت مالتي تابقعت زي اتخوينا نمجمرتا غزه زي نريو زلنا منسي بريزيدنت يو كم اغيروا زلو مالت هذا حاشت ነገር ካፍቶም ዝዓበዩ ካፍቶም ንሕና ምሁራቲና ዝብሉ ብላዕሊ ንሱ ገይርዋ يغنيلنا بايزو يغنيلنا اخبار زغبو كالي حلافنت كا توهيبولو نسو مدن قبر سلاسه حلقا صغاي برهه ካብ ርእሰ ምሕዳር ትግራይ ወሪዶም አማኻሪ መለስ ተገይሮም ናብ ሸዋ መስከዱ حلقا صغاي ናበኢኹም ኢሎም ሓቲቶሞም እሺ حلقا صغاي ተሰሚዕናስ ክነማኽሮ ንኸዳለና ኢሎም እንደገና ድሕሪ ሓደ ዓመት ስራሕ ጻንሒት حلقا صغاي ስራሕ ከመይ ኣሎ ኢሎም ከሓቲቶሞም حلقا صغاي ወየን ሕና ይነመኽሮ ወየን እሱ ይሰምዓና ዝተሓዋሰ ነገር ይንዮ
زخونه زسعي استحاوس انا غري لوم يبحال استحاوس انا غري زلو ديش دبلق ያላት ግርም ያ በዚህ ሰዓት በተሰማ ሰበር መረጃ አቶ ጌታቸው ረዳ በጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ አዲስ የተባለ ሹመት ተሰጥቷቸዋል። ባለፉት 2 ዓመታት የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት ሆነው የነበሩትና በቅርቡ በጀነራል ታደሰ ወረደ የተተኩትም አቶ ጌታቸው ረዳ በጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ከሚያዝያ 3 ጀምሮ የምስራቅ አፍሪካ ጉዳዮችን አማካሪ ሚኒስትር አድርገው ሾመዋቸዋል። ታይ ሕጅት ተዋና ነገር ታይ መስልኩም ሓደ ግዘ ምሁር ሰብ ኮይኑ ትምህርቱ ንኽጥቀመሉ ዕድላቱ ንኽጥቀምት መክሊት እንዲዩ ተዋሂቦ እንዲዩ ስለዚ ዝተዋሃቡ ዕድላት ምእንታን ክጥቀመሉ ዕድላት ከይሳኑ ጽቡቕ እዩ ፕላትፎርም ተዘርጊሕሎም ነቶም ምሁራት ዝኸውን ብጣዕሚ ደስ ይብል ለሙዓንት ገጢሙ ዝበሃል ዘሎ ወይ ከዓ ሹመት ተዋሂቦ ዝበሃል ዘሎ ፕሬዚዳንት ጌታቸው ረዳ ድማ ኣማኻሪ ናይ ጉዳይ ኣፍሪቃ ናይ ቀርን ኣፍሪካ ኣማኻሪ ምስ ዲፕሎማት ኮይኑ ዘሎ ብሓፂሩ ማለት ስለዚ ናይ ሚኒስተር ማዕረግ ተዋሂቦ ብጣዕሚ ደስ ይብል ብጣዕሚ ፍሉይ ዝኾነ ክእለት እዩ ኣብኡ ኮይኑ ከዓ ንሱውን ንዓዱ ከምዘይ ገድፋ ኮይኑን በሰፍሕ ዝበለ መንገዲ ክሰርሕ ንላቦ ማለት እዩ በርትዕ በልዎ ጠንክር በልዎ ማለት ከይቅየም ከምዚ ኮይነ ከይብል ብርግጽ ህዝቢ ከም ስለ ዘይገበሮ ሕጂ ዝኽርየሉ ምክንያት ኣሎ ኢላ ኣነ ብወገኔ ኣይግምት ህዝቢ ዝኾነ ነገር ዝቦነ ነገር የለን ህዝቢ ኣብ እምነቱን ኣብ ድጋፉን አርእይዎ እዩ ስለዚ በዚ ጉዳይ እዚ ከዓ ንሱ ንባዕሉ ማለት እዩ ዛረቦ ዝነበረ እዩ እዚ ኤሪኤ ይብል ነይሩ ስለዚ ብኡ ቅጽል ትጽቢት ንገብር ሓድሽ ናይ ስራሕ ግዜ ንኽልታኹም ማለት እዩ ክኾነልኩም ከዓ ንሕና ንምነ ብዝኾነ ብዙሓት ሰባት እንኳ ተሾመልና ይብለለው እስኪ ዋግርማ ሞገስ አቦት እኮይ ሕላይ ሰለለለ ዝበሃል እዚ እንኳዕ ደስ ወለኩም እንኳዕ ደስ በለና ብጣዕሚ ደስ ድብል የምስራች ይሄዘ መጸነኹ ምንም እንኳን አቶ ጌታቸው ረዳ ማለት እዩ ኣብ ትግራይ ብዙሕ ክሰርሐና ሃም ወጣት ብዙሕ ተስፋ ድገወርናሉ ሰብ ይነብሩ ግን ኮይኑ ግና ዘራግዳሃለይ ጽሩይ ማያይ ስተይድ በሃል ነገር መስላን ነው ሓቂኡ ድኾነ ኮይኑ እዚ ኸላይ ና ምስራቅ አፍሪካ ጉዳይ አማኻሪ ሚኒስተር ገብሩ ተሸይሙንሆ አይተ ጌታቸው ረዳ ምሁርስ ምሁር እዩ ኩሉ መልካም ናስራሕ ዘመን ይግበረልካታ ጀግና ህወሓት ይጥላል አው የአመድ ያለ ሳሊ ጉዳይ አይደለም አና አሁን ጌታቸው ማዕረግ ጌታቸው ያቅርብ ኸዳነ ላ ቅድመ ኸዳነ ቅድመ ካፍግም ያብለን ኮይና ላታ ግዜ ማለት እዩ ኤኒዌይስ ብዙሓት ሰባት ማለት ብዙሕ መንእሰይ ንባዕሉ ዝፎተዎ ግን ድማ ተይተጸገበ ማለት ክንደይ ክፍተታት ዋላ ሰሪሕስ ማለት ክፍተታት ግን ግሬስፉሊ ንኣብነት ታይ ዝበሃል ኣሎ ስናይ ሶፍትዌር ትምህርቲ ንሕና ክንመሃር ተለና ኤር ኢዝ ኢንኢቪተብል ዝበሃል ኣሎ ማለት በቃ ዝኾነ ኮድ ክትጽሕፍ ከለኻሲ ሽግር ኣሎ ኩሉ ግዜ ዲባግ ዝግበር ፕሮብሌም ኣሎ ድሓር ግን እንታይ ዝበሃል እቲ ኤረር ክኾን ዘለዎስ ኤክሰፕሽን ሃንድሊንግ ዝበሃል ኣሎ ቀዲምካ ትግመት ዝኽእል ጸገም ቀዲምካ ሃንድል ትገብሮ እዚ ማለት ንምንታይ እንተ ተባሂሉ ግሬስፉሊ ማለት እቲ ኤረርሲ ዕንወት እንተየብጽሐ ክፍጸም ንኣብነት ክትወድቕ ትኽእል ኢኻ በቃ ሙዳቕ ግዴታ እዩ ንኣብነት ሓደ ፓይለት ብፕሌን እንዳኸደ እናሃለወ ሙዳቕ ግዴታ ተኾይኑ በቃ እንታይ ዝበሃል ክትብል እያ እታ ፕሌን ማለት እዩ ብስነ ስርዓት ኣይክትዓርፍን እያ ስለዚ ላንድ ስለዚ ትገብር እንታይ ዝገብር ንሱ ግሬስፉሊ ጉድኣት እንተየብጽሐት ወይ ተጸጊዓ ወይ ዝኾነ ነገር ሒዛ ገለገለ ናብኡታት ይኸድ ማለት እዩ ሕጂ ከዓ ግሬስፉሊ ከምዚ ዓይነት እንታይ ዝበሃል ስልጣንካ ገለገለ ኢኻ ረኪብካ ምኻድ ብጣዕሚ ጽቡቕ ነገር እዩ ግሬስፉል ማለት ምንም በቃ ሰብ እንተይ ጸልአካ ተሎ ጥፍኣለይ ውጻለይ ዝብል ቃላት ንባዕሉ እንተይ ተዛረበካ እንተሎ ንባዕሉ እዚ ሓደ ንእሽተለይ መንገዲ ኣይኮነን ጽቡቕ ነገር እዩ መንእሰይ ከዓ ይፎቶ እዩ ዋላ ዘረብኡ ደስ በሃል እዩ ዋላ ግርሙኡ ንዑ ተፈጢሩ ፖለቲካ መርዓተ ዝኾን ነይሩስ ኩሕላይ ሰለለለ ዝበሃለሉስ ንሱ ይኾን ነይሩ ማለት እዩ ግዴታ በቃ ሰብኣይ እዚ ይኸውን ነይሩ ኣሜዚንግ እዩ ብጣዕሚ ቴንኪ ኣነ ብጣዕሚ ደስ ዝብለኒ ብወገነይ ህወሓት ይጥላል አብይ አሕመድ ያነሳል እዩ ጉዳይ ሰዋት ታይ ንገብር ሕዚ ታይ ትገብሩ عد السبع أمازون كالي اللي حس دورة أنس كاسلت عن الوردة عندي عموت قور 4 عموت له 3 عموتو 3 دو 4 عموتو أو أمازون سوفتوير هاللي وس رأس زي حسس إيشي أمازون سوفتوير أنت اللي كتايلس قبل رحوات زاقوار رايانا يعتقد زلا تزيم فلات صبغي أمازون سوفتوير هالوكا منهم تقورا نقري لأن سمعي خندن السخي سوفتوير أمازون هالو توهايلو publication journals بهالو نسيزو لو أمو مجمرتا سوفتوير أو أمازون أيتصعن أمازون مالت أونلاين شوبينج سيستمي زعدقلو مالتي زشيطلو نقرا منقدنا خنمهاخر ابز ጉዳይ እዚ ብዙሓት ሰባት እንትዛረቡ ስለሰምዑ ኣማዞን ያላት ተንተውሉ ስለሰማዕኹ ማለት
ኣማዞን ማለት በቃ ሾፕ ዝግበር ወይ ብፊዚካል ኣቕሓ ዝሽየጥ ማለት ካብ ሳፕላየር ካብ ማኒፋክቸረር ዝሽየጥ ኣቑሑታት ተዘይኩ ኣብኡ ዝርከበሉ ወይ ድማ ከምዚ ዲጂታል ሕትመታት ዝርከብሉ ኣማዞን ይበሃል ኣብኡ ፐብሊኬሽን ጆርናል ማለት መወዳእታ ክምረቕ ከሎ ብዩኒቨርሲቲ ደረጃ ዝገበሮ ሪሰርች ይኹን ገለ ኣብኡ ሕቲሙ ኣቕሚጥዎ ኣሎ ብዙሓት ሰባት ሶፍትዌር ኣለዎ ኣማዞን ሶፍትዌር ተልኡ ተኸይድ ናብኡ ኸይዱ ዘይበልዕ እንታይ ትኾኑ ዘለኹ ሒና ምንታይ ሶፍትዌር ይኸይዱ ክበልዕ ናይና ንኸደት ተሓወ እስከ ትግራይ ለአዲስ አበባ እኮ ከኸደስ ብምጥያቅ ይበል እዩ ርዕስ እንድሕርነካ እንደው ኣብ ኣማዞን ሶፍትዌር ለለዎ ጌታቸው ኣብ ኣማዞን ጥራሕ ደይኮነሲ ኢንተርናሽናል ኣማዞን ዓለም ኣብ ኣማዞን ጥራሕ ዘይኮነ ሳብ ኢንተርናሽናል ኣማዞን ኢላ ኣማዞን ዋዕሊ ኢንተርናሽናል ይባዕሉ እቲ ኣማዞን ይብለክ ዘለኹ ተረዲክኒ እሺ ኣነ ጓራያ ኣፊሊየት ማርኬቲንግ ክስርሕዋ እዮም ኣፊሊየት ነቲ ኢንተርናሽናል ከተሰርሐና ያ ጓራያ ከዓ ማለት ግርም ዋይ ኣታ ዓይነት ርእይቶታቲ ሓደ ግዜ በላሃያ ክብላ ጻሕሊ ዓጥና ዝበሃል በላሃናያ ክብላ ዝበሃል ሓደ ምስኡ ዘራኸብ ነገር የብሎም ስራሕ ክሰርሕ ሓላፍነት ተዋሂብዎ ንገለገሊኦም ብጽቡቕ ሰሪሕዎም ንገለገሊኦም ከዓ ብጽቡቕ ኣይሰርሖምን ኣብዚ ንተኣማመንና ኩላህና ማለት እዩ ኣብነት ክግበሩ ዝነበሮም ነገራት ዘይገበሮም ኣለው ዝኸዶም ጽቡቓት ኤክስቴንሽናት ከዓ ኣለው ዘርአየና ማለት እዩ ስለዚ በቃ ነቶም ዝገበሮም ጽቡቓት ነገራት ይቐኒልና ኢልካ ካልእ ነገር ግን ኮምፔር ምግባር ገለገለ ዘድለ ይኮነ ንሱ እውን ሬድዮ ሃንጽ በቁልዕነቱ ብ20 ዓመቱ ገለገሊ እንተሎ መንእሰይ እንተሎ ሬድዮ ሃንጽ ሬድዮ ይሰርሕ ማዕበል ዶ ሞገዶ ገለለ ካብዚ ዝፍርኖ ገለገለ እንዳበለ ማለት እዩ ሬድዮ ይሰርሕ ተሎ ሪእኺ ኣይትፈልጥ እንዲኺ መብራህትን ተሸከም እንተሎ ጀነሬተር ተሸክም ፀጊን እንሰርሕ እንተሎ እንትቃለስ ተሎ ይትፈልጥ ኩሎም ኮንትሪቢሽኖም ኣለዎም እቲ ግዜ ግን እንታይ እዩ ሓደ ግዜ ታይና ንብል ዘለና እቲ ቀጻሊ ክመጽእ ዝኽእል ከዓ ልክዕ ከምቲ ንሳቶም ነቲ ዝሓለፈ ግዜ ፎርካስት ገይሮም ተረዲእዎም ቀዲሞም ገሚቶም ዝሓዝዎ ሕጁ ከዓ ካሊ መንእሰይ በቃ ክርድኦ ዝኽእል ስለዚ ንዑ ሃብዎ ተባሂል ከሃብዎ ያ ካሊ ነገር ስለዚ ክእል ኣማዞን ስለዘሎ ስለዚ ይብሉ እንታይ ክገብረሉ ሶፍትዌር ለለዎ ቤታቸው ምዃን ኣረጋግጽና ኢና ምክንያቱ ሶፍትዌር ለሓዘ ሓደ ሰብኣይ ኣብ ትግራይ ዕንክሊላ በለ እንድሕርኻዮ ጓራያ ሶፍትዌር ለይብለ ኣብ ትግራይ እንድሕር ዕንክሊል ኮይነ ሰዋት እቲ ብኣውራጃ ዝነበረ ናብ ወረዳ ወሪዱሲ ናብ ዓዲ ናብ ከተማ ይኸይድ ደቂ ሓንቲ ከተማ ብሓንቲ ደቂ ሓደ ወረዳ ብሓደ እቶም ኣብ ሓደ ወራጃ ኮይኖምሲ ወረዳ ብወረዳ ናብ ሓድሕዶም ኣብ ዘይሳነየሉ ደረጃ ይበጽሕ ሕጂ እዚ ካብ ምንታይ ትልካኒ ኣምር ናይ ቃልሲ ከምዘይ ምህላው ሓደ ተቃላሲ ክቃለስ ተቃሊሰ ክዕወት ዝክብል እንተኮይኑ መጀመርያ ገብራ ዝግቦ እንታይ እዩ ሓድነት በትርን ጠበንጃ ናይ ውፅእ ህዝቢ መጀመርያ እቲ ፀገም ኣብ ኤርትራ ዘሎ ናይ ህዝቢ ኤርትራ ኢሉ ዝኣምን እንተኮይኑ ቀዳመይቲ ክገብራ ዝግቦ ሓደ ለባም ተቃላሲ ማለት እዩ بمولو حزب يترى كحابرلون كعسللون زغل ما عاد مغرابي نمثل حجب زياس قدامي تخجبراز قبو أخت جبراز لك جلجلة تبهالو وقعت هتكزر من طلع يرقندي نفتي تجمع رزول قال سنة زي مزمباري مثلا تخيدتات بقى مسوريتهم ولا تومن عسى إنه كما إذا أمسد خلوق عسل الزغل كله حابرو الزغل معات مسوات استخفلوا قال سي جميرهم بقى ركبهم تومن عسى بمولو مالتي سلازي حجي تعيزني مقنة عدي حنكيل نزبها تعيز بها الجريفكا كيلتو تقالس يتقالس تخون كابز رئيتي تهبهم نتمن عسى تايقو ورخا غزي تقاتلهم انبر انتو كابو فين لعلى تطح بايتا زفتره يلن كاب جون بلاك لعلى تطح بايتا زفتره يلن كعود كاران لعلى تطح بايتا زفتره يلن عدنا دما خفتهم تقاللت بعلاتهم كفتهم تقالس تحيلتات تطح بايتا زفتره يلن حجون معات بوتاتاتن عدلاتن يوم زلو ت مخنياتات جن نيبعلتنا ايدي تبل نيبعلتنا اي الكام زرابكو زحفر نجار يبولن مالت برجين محمد بيلجيم كمزي سعي وعيلو مالتيو اسكن سمعيه إيرتراوان أب أفلام بيروزا بسموتو كله حزب سلاد سنبدأ زياتهم أورجانيزيشن كا بنكان إحنا مخم حبرة حسب نتاي نكبر أغاقيمنا سبات ناجحن يلوم مراك قتيوم بعمم سب يدحلو له نجوا وسرع يسرحوا له ماجي لذي حجي كمدي ترانا الكهاني دكتور مسمعنا مالتو I would just introduce about you and what is your service because most of them they came from Libya and maybe Mediterranean safe some of them here. Thank you. راي اتي دمصي حواتنا نخون دمصو صعات كنكونينا دمصتهم تصقمو دمصتهم طمم فقوده بحر زموتو زلو زبل منسي زي بقاتي تخكلنيا قالس زكايد زلو كمزي عينت منسي كا قصلولو هلو نت غداي زين حنا بطعم غيرنا اينا مالتي انسيست نغورو يقنيلنا اينا نبلوكم نتو مناسي كلكم مالتي ابزحلكم هالي روزا
مكبرات فتواتن تنزرعهم من فيديوهات نزي إذا مثلا يرن كسام مودة أساس تخاطاتلكم بتعم غيرنا إنا نمسجن يغني لك بلوكم يزدلي نسخاتكم تشلم تنمخان سبسكرايب لايك كومنت شير مقباركم ما يترسعوا بلوكم شلمات بمعلتو ويك ببي كلاي معلتو زي كونس معلتات هلو جن نتوم رئيتو تصحفوا زقنيو قصري كومنت كاب سلستن لعلي قالن لعلي راندم ابزخونه فيديو تاع سلس شلم نسخاتكم كانتهم شلمات حدا مبراتاتعي نعي كا مالتيو كم مسغو من مسدرن تطقيمكم لهم من تانك تشلمو انفولف غور خلوكم يزدلي لوهم كن خونلكم يزمنه تشاو دحنا قنيو تام ود لايت دحنا حضرت حواتي ما نستيو